بنا قافيي جي غزل جهڙي بک اکين جو ڍؤ ڪيئن ڪرائي سگهي ٿي؟ ڪيئن لهندڙ سج جي اوٽ ۾ وياڪلتائن جو درد سانجهين جي چيلهه ۾ ٻڌي حالتن جا ڪنارا ڪڇي سگهجن ٿا؟ آخر اهي ڪهڙيون گهڙيون آهن جيڪي اڃ سان رومانس ڪرڻ سيکاري سگهن ٿيون؟ اهي سڀ سوال کڻي آئون روز تنهنجي اکين جو وڇوڙو ولوڙيان ٿو. ڇو ته بک، اڃ ۽ حالتن جي سمورين وياڪلتائن ۾ ويڙهيل تنهنجون اکيون شاهڪار نظم آهن. ننڊ جي خمار جهڙو ماضي، ڏور ڪنهن اڪيلي ۽ پوڙهي وڻ جي ياد جهڙا مخصوص پل ۽ روز راتين جو ڪنن ۾ گونجندڙ بند دروازن مان ايندڙ ٿڦڙن جو بي ڍنگو آواز هڪ دٻيل تاريخ آهن. جنهن ۾ 17 سالن جي جوڀن جا وڍيل کنڀ هوا ۾ اڏرن پيا، جنهن ۾ ريتن رسمن جو ڪروڌ محبت جي وجود کي ڀاڱا ڀاڱا ڪندي نظر ايندو، جنهن ۾ اونداهيون حسن کي لوئي رهيون آهن. سچ پڇين ته هاڻي بس هڪ ماٺار آهي، جنهن ۾ شور آهي. سچ پڇين ته هاڻي بس هڪ ماٺار آهي، جنهن جي شور ۾ دل پنهنجي خودڪشين جا وقت پاڻ مقرر ڪندي ڪندي ڀلجيو وڃي. ڇو ته تنهنجون اکيون شاهڪار نظم آهن. تنهنجون اکيون ڪيترين تصويرن کي نوان رخ ڏئي مصور جو روح ٽهڪ ۾ تبديل ڪري سگهن ٿيون ۽ اهو تون به نٿي ڄاڻين. تون بس مسلسل جدائيء کي جاڳڻ سمجهين ٿي. ۽ مون ڏي خط لکي زندگي موت جي فلسفي جو نه سمجهه ايندڙ فيصلو ٻڌائين ٿي ۽ منهنجي پيٽ تي ڪو به پٿر ٻڌل ناهي، ان ڪري اهو سچ پاڻ ٻنهي کي قبول ڪرڻو پوندو ته بک ماڻهوء جي سمورين ڳجهارتن کان عمر ۾ انتهائي وڏي آهي. ان ڪري اهو سچ پاڻ ٻنهي کي قبول ڪرڻو پوندو ته بک ماڻهوء جي سمورين ڳجهارتن کان عمر ۾ انتهائي وڏي آهي. منهنجي ڪلهن تي ماني خريد ڪرڻ جا بار تهه به تهه هڪ ٻئي مٿان وڌندا پيا وڃن. ۽ منهنجي هٿن ۾ تو لئه جوابي خط آهي، جنهن جي اندر عرش ۽ فرش جهڙا خواب ۽ ساڀيائن جهڙا عميق لفظ آهن، جن جو ڇيڙو تنهنجي اکين کان اڳتي وڃي ئي نٿو، ڇو ته تنهنجون اکيون شاهڪار نظم آهن. ڇو ته تنهنجون اکيون شاهڪار نظم آهن. ڇو ته تنهنجون اکيون شاهڪار نظم آهن.